አሁን ይሄ ወንድማችንን አንተ ገዳይ አንተ ባለጌ እያለ የሰደበው ቤተሰቦቹን ሁሉ ቤተሰቦቹን ገሎ እኔ ጋር ሊለምን መጣ አለው። ይሄ ምስኪን የሆነ ይኸውላችሁ፣ ሰው ልጅን የሰው ልጅ አይልክም። ሰው በሰውነቱ መከበር ግድ ይላል። ዛሬ የብስራት ዜና ተሰማ፣ ሰማያት ምድሩ ደመቀ፣ በአብሮነታችን ብርሃን አድማሱ አንጸባረቀ። በአዲስ ምዕራፍ ጉዞ በአንድነት ታሪክ ልንሰራ፣ እጅ ለእጅ ተያይዘን ቆመናል ዛሬም በጋራ። ሰላም አለይኩም ህሱ፣ እንኳን ደህና መጣ። አልሐምዱሊላህ። እንዴት ነህ? ሰላም ነህ? አልሐምዱሊላህ። እንግዲህ ወንድማችን ማሻአላህ ያደረጋችሁት ነገር በጣም ደስ ይላል። አላህ ጀዛችሁን ይክፈላችሁ ሁላችሁንም። ሙቢ በተለይ አላህ ስራን ይውደድልህ። ለዚህ ልጅ ትልቅ ሰበብ ሆነለት፣ ደስ እንዲለው አድርገናል። ይህ በጣም ትልቅ ስራ ነው። ነቢያችን ሰለላሁ አለይሂ ወሰለም አፍዶሉ ልአዕማል እድኻሉ ሱሩር አላ ቀልብ ልሙእሚን ብለዋል። ከስራዎች ሁሉ በላጭ ስራ ብሎ ማለት በሙስሊም ወንድሞቻቸው ልብ ውስጥ ደስታን መፍጠር ነው፣ ደስታን ማስገባት ነው ብለዋል። እና በጣም ትልቅ መልካም ነገር ነው። ነቢያችን ሰለላሁ አለይሂ ወሰለም ሌላ ቦታ ላይ መነፈሰ ዐን ሙእሚንን ኩርበተ ሚን ኩረብ ዱንያ ነፈሰ ላሁ ዐንሁ ኩርበተ ሚን ኩረብ ልአኺራ ብለዋለት። ከአንድ ሙስሊሞን ደግሞ ምድራዊ ጭንቁን የገላገለ ሰው አላህ የአኺራ ጭንቁን ይገላግለዋል ብለዋል። እንግዲህ እዚህ ያወጣችሁት ሁሉ ይህ ልጅ ለማስደሰት እንትን ያደረጋችሁት ሁሉ አላህ ስብሓነ ወተዓላ የቂያማ ቀን ያን የቂያማ ጭንቅ ያስወግድላችሁ፣ ሁላችሁንም አላህ ይቀበላችሁ በመልካም ሚዛናችሁ ላይ ያደርግላችሁ። ይህንን የማወዳው ነገር በጣም ደስ ይላል። አልሙእሚኑ አኹል ሙእሚን ብለዋል። ለአማኝም ደሞ ነው። ጀዛከላሁ ኸይራ ወበረከላሁ ወያክ። ሹክራን ሐሱን፣ በጣም አመሰግናለሁ። ጀዛከላሁ ኸይር። አጉለክ ሓጀ ዋሒድ ላትካፍ ኢንሻላህ አሻም ሶሪያ ተርጃ زي اول احسن ان شاء الله والله انت اليوم معنا فرحنا በጣም የተከበራችሁ ይሄ ልጅ ያስደሰታችሁ ሙባሪክ بعدنيا باخره انت الله ያስደስተን والله الله ያስደስተን ان شاء الله امين ان شاء الله مبارك الله ያስደስተን ሌላ ምን ነገር የለም ካንተ ከጎን ደግሞ ምንም ለሁላቸው الله ያስደስታቸው ሁላችሁ እኔ ሰበብ አላችሁ ሁላችሁንም አላህ ያስደስታችሁ። ደስታችሁ በጣም ዘላለም አላህ ያርግላችሁ። አላሁ አክበር፣ አላሁ አክበር፣ አላሁ አክበር። አሚን። ኦኬ፣ አንዳንድ ያነበብኳቸው ኮሜንቶች ነበሩ ሙቤ ጋር። ሙቤ ለአንተ የገባውንም ጊፍት ለእሱ ስጥ ምናምን የሚሉ አሉ። ስለዚህ ሙቤ ምን ታደርጋለህ መሰለህ፣ እሱ ላይ ጌም በሚጮትበት ሰዓት ባላሰበበት ሰዓት የሆነ አንበሳ ምናምን ጥለህ ሰርፕራይዝ ማድረግ ነው። አሁን ከመስጠት ሰጠዋለሁ። ለኮሜንታቸው እኔ ቼንጅ ለማድረግ ስል እንትን አለኝ፣ ቼንጅ ማድረግ አለብህ። ወጥቼ ነው ቼንጅ እንደገና ማድረግ ያለብኝ። ለዛ ነው ጀማ ሰጠዋለሁ። አብሽሩ እንደ በደንብ ያስቸግራል ላይፍ ላይ ሆነክ። አዎ ለዛ ነው። እሺ ቤተሰብ ሹክራን ሹክራን። እናንተ ነው የምትለዩት፣ እኔ ምን እለያለሁ? እናንተ ናችሁ እኮ እኔ እናንተ ናችሁ ሀሳቡን ያመጣችሁት እናንተ ናችሁ። እንግዲህ ሙቤ ጋብዘው ጋብዘው ብላችሁ እናንተ ናችሁ። እንግዲህ እናንተን ሀሳብ እኔ ተቀበልኩኝ፣ ፈላለኩት፣ ጻፍኩለት፣ ስልኩን አገኘሁት፣ አወራሁት፣ ዛሬ ጋበዝኩት ማለት ነው። አይዋ አኺ ሙባረክ ያኔ ዘካፍ መሽጎል እንተ ዐንደክ ሽጎል ያኔ ላ ማፊ ምሽክላ አና ዐንዲ በርናምጅ ማፊ ምሽክላ ተርሮህ ዘሒን ሁማ ይስተኖኒ እንሻላ ሽወየ ወኪደ ንሮህ ማፊ ምሽክላ ማሽ አና ጉልት ለው በርዶ አነ ኹከን ያኒ ማ አርፍ አንተ አኹየ ወአኽዋን ሁም በርቶ አኽዋተክ ጠባን ኩሎም ኣኽዋኒ ኩሎም ኣኽዋኒ ወላሂ ያኒ ስት ኣላፍ ሙሻደ ኩሎ ኣኽዋኒ ወላሂ ናም ባረከ ላ ብጂኒ انت لما دخلت لايف كم اكثر كم الناس يدخلوا عندك لما تفتح لايف؟ والله يعني اذا صرت مشهور 10 مشاهدين. لا
والله 10 مشاهدات يعني 10 20 سبحان الله. المرات بس يعني لما اطلع مع واحد عنده مشاهدات كثير مثلا يصير عندي مشاهدات يعني، بس بعدين تروح ما تقف. اوكي يعني مو مثلك انت مشهور، انت يعني عندك مشاهدات عالية مو مثلي يعني. ان شاء الله تكون انت برضو ان شاء الله. إن شاء الله يوفقك انت برضو ان شاء الله. ان شاء الله ان شاء الله ان شاء الله. اليوم كنا اليوم سووا لك كثير متابعين دحين عندك اليوم يعني يتابعوك برضو كثير. شوف دحين لما انت تخرج، لما تخرج كم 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 عندك متابعين انت قبل كذا كم كانوا؟ انا عندي 1800 وكمان 1900 يعني. اوكي 1900 دحين نشوف كم صار. تستغرب اكيد، انا ما انا ما شفت دحين اشوف كم يعني، انا حتى انا ما اعرف كم. شوف دحين كم كم دحين كم صار عندك، شوف كم سنسو سنسو قبا ان شاء الله. كم شوف كم كان عندك متابعين قبل كذا؟ كان عندي 1850 يمكن تقريبا يعني. طيب 150. واليوم كم عندك تعتقد؟ ما لا ما تشوف والله لحد الان ما لا لا تشوف لا تشوف لعينه لعينه لا تعين لا تشوف. كم تعتقد يعني تعتقد كم سنت السوي نبر عندي شيء سمت ما توصل نبر فولو يارقيني اهون دم ستوتا بطام بزو سو فولو يارقال تهيلا الكوت فولو يجمران انا ليلا قزي لايف استقابا ميقابلو الكوت انا عندي شيء سمت ما توصل نبر اهون بطام يلوان بنقرات جلي والمس سبات لي قبانا سبات شي ازي كما تراسو عمس شي كمنا مسو بلاي فولو يارقوتو تار مالتنا عمس شي سو تعرف كم؟ ها؟ لا والله ما اقول خلنا نشوف يعني بس ما لا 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 تشوف لا تشوف يعني كم تعتقد انت يعني كم انت قلت 1800 كان عندك صح متابعين لما دخلت اكثر شويه 6 ايوه 6600 ما شاء الله ما شاء الله شوف 6607 ما شاء الله ما شاء الله ما شاء الله. شفت كيف؟ ها؟ الحين اليوم دخلت عندي اكثر اكثر من 4000 اشخاص سووا لكم متابعه ما شاء الله. نعم ما شاء الله ما شاء الله. فولو يا رجاجوت عندي شيء عندي شيء 800 سنه براون 7600 فولو ارجوتوتال اهم باون ساعات لين ما شاء الله ما شاء الله. تعرف دحين انا من يوم دحين شوف انا تكلمت لما تكلمت قلت كم؟ تعرف دحين كم صار؟ الحين صار عندك 7070 متابعين عندك الحين ما شاء الله كان 6600 6600 شوف كيف يزيد ما شاء الله الحين شوف ما شاء الله الحين دخلك 7200 شوف كيف 7200 متابعين اثر شي الناس قبل زاري يا جماعه تسي بالو اثر شي بك اثر شي فولو يجمر لك اثر شي بك فولو بلوت ان شاء الله ما شاء الله الحين 7800 اشخاص متابعين لك شوف كيف سبحان الله هذا تتخيل بالسرعه هذا سبحان الله يلا اسر شي الناس قبل اسر شي فولو اسك ابو دسي بلو 7500 الحين ما شاء الله دي فتنت اسر شي بازاري اسر شي فولو 400 كي ستو تاغينتوال اسر شي فولو الناس قبل سيمتا 1800 فولو نبروا 1800 فولو نبروا زاري زاري لو ان شاء الله اسر شي فولو الناس ترغو 400 كي جيفت له بقى زاري بس فولو تيد هلا فولو ارغوت يا جماعه فولو ارغوت هاو سنت دير سؤال سنت 7700 الحين ما شاء الله 7700 7700 ما شاء الله يلا يا جماعه ولدت شي سوني كره ولدت شي ولدت شي ما هنا كره ولدت شي سوني كره 7700 يلا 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 فولو ارغوت كيفت برم بسطاچو تال ما شاء الله هون دمو 10 شي نملو 10 شي نملو 10 شي نملو يا جماعه 7800 ما شاء الله 7700 ربي الحين 7800 باقي 100 تا
تقريبا كم؟ ألف وشوية. يلا باقي 2000، اليوم نكمل 10,000. 10,000 متابعين نبغى يكون عندك إن شاء الله. ماشي يا إن شاء الله. 10,000 متابعين. 10,000 متابعين. أنا حقي دحين دخلت كم؟ بارك الله فيك. دحين تدخل 8,000 أشخاص ما شاء الله. 8,000 دحين دخلت 8,000 ما شاء الله. 8,000 أشخاص دحين متابعين لك. شوف كيف؟ ما شاء الله ما شاء الله. اليوم 10 عسر الناس قبوا. عسر الناس قبوا يا جماعة. ساري عرات ما توكي جيفت أنتوا عن عسر شي فولو الناس قبوا. يلا يا جماعة يلا يا جماعة سيمون فولو أرقد يلا سمت متو سمنتي شي 5 قبتنا سمنتي شي 5 عندي شي كم نام نكران يلا يا جماعة 10 شي فولو يقبا دسي بلو زاري 400 كي منام جيفت أغنطوان 10 شي فولو زاري يزو دس فولو تيلال ليلة لاغزيم سيقوا لايف انقدي تاغنيو تالا جمالتنو 10 شي زاري ليو كانو لسو 8,130 أشخاص 8,130 سو يتكتلونو ما شاء الله 10 شي الناس قبو 10 شي 10 شي الناس قبو 10 شي سو فولو أرقو يا جماعة 10 شي سو سبحان الله شوف شوف دحين خلال تقريبا خلال 10 دقائق 15 دقائق أكثر من 3,000 ناس سووا لك متابعة ما شاء الله 15 دقيقة ما شاء الله يلا يا جماعة يلا شير أرجو شير أرجو شير كوبينج شير أرجو كوبينج لاسر سو أرجو سمنتي شي ولت متو 5-6 سو فولو أرجو توتال ما شاء الله يدرس إنه 10 شي 10 شي الناس قبوا 10 شي فولو يقبا زاري دسي بلو جيفت 400 سمنت أجنتوال أوكي يا جماعة إن شاء الله أنتو ندمو سمنتي شي هون سمنتي شي سمنتي شي درسوال سمنتي شي 83 نو ولت متو 83 تنيش نيكارن عندي شي 800 سنه ما اسفلكم يلا ان شاء الله يقبل يقبل ان شاء الله ما شاء الله 8,316 ما شاء الله 8,316 يدنا تنش نقرو عندي شي 700 سنه ما اسفلكم 10 شي لي مولا انملو 10 شي يا جماعه بيتسب تنكرو كوبي لينك يا رجاچو تاب تابانم 10 مليون አስገቡት ሪኮርድን በጥሳለን 7000 ከመናም ነበር የገው ሰው የገባው 10 مليون ታፕታፕ አርግተናል 400 ጊፍት አግኝቷል 10000 ደሞ ፎሎ ያገኛል ሲመጣ 1800 ነበር ፎሎ 10000 ሰው ፎሎ ያረጋል 8421 ደርሰናል 8421 ፎሎ አለ አሁን يا جماعة 8421 يلا يا جماعة يهدنو يهدنو 8446 فولو سبحان الله بزي فتنة تنين فولو سيدرك سواء يتشالكم أماني بطعم بزو فولو أصدر رجالو قلن دزاري فتنة فولو يتدرك أيتشال أنا خليت يعني الناس يتابعون بس في هذا السورة ما شفت شوف دحين صدقني خلال تقريبا 15 دقيقة سووا لك أكثر من 4,500 ناس متابعين 15 دقيقة مدارك بيون يا رب 8,546 8,546 ناس متابعين لك ذحين إن شاء الله إحنا نبغاك اليوم تخرج مع 10,000 10,000 متابعين إن شاء الله يكون عندك إن شاء الله يا رب يا رب ان شاء الله يلا درسوال عندهم جفتم يجمر لسنو ارات اس ارات ارات متواصل لي جبانو اوكي يا جماعه سندرسال 8590 سو فولو ارغزوتال ما شاء الله يقرن 1500 سو بቻ نو 1500 سو فولو كارغاو ساري 10000 فولو ياغني سو ويزو يدان 410 كي جيفت أغنطوال هي بتعمل دسمين نو 10 شي نملو هذا لي جماعة شير يا رقاچو شير أرغو لاسر سو شير ما شاء الله 8635 8,635 ناس متابعين لك دحين ما شاء الله ما شاء الله شوف هذا كله متابعين لما انت تخش لايف تلعب جيم كل واحد يجي يعطيك هديه ان شاء الله لا ما شاء الله يبارك فيهم ان شاء الله ان شاء الله ان شاء الله ما شاء الله ما شاء الله اوكي سنت قبتنا
8700 باقي 1300 8700 አንድ ሰው ፎሎ አርግቶታል የቀረን 1300 ሰው ብቻ ነው የሚያስፈልገን 10000 ሞላል ከዛ ማሻአላ እና መሰግናለን ብለን እንሰናበታለን ኢንሻአላ እስከዛ ምን ታብታቡ ሪኮርድ በጥሶ 5-10 ሚሊዮን ይገባል ማለት ነው እስኪ ስንገባ ማሻአላ 7755 ሰው ፎሎ አርግቶታል በአሁን ሰዓት ላይ تعرف ايش يا سيف انا قاعد اتكلم يعني انا مسويت متابعك على الجوال هذا يعني على هذا بس انا ما سويت لي سام متابعه انا نسيت انا قاعد اقول ناس يتابعوك انا حتى ما تعبتك هنا شوف الحين شوف انا برضو تعبتك الحين خلاص انا متابعك انا ايوه بس انت في هذا انا عندي اثنين عندي واحد هنا عندي واحد هنا 200 وشويه وعندي واحد 85 عندي اثنين انا بالثاني بس سويت لك برضو متابعه طيب ما شاء الله ان شاء الله بس اسكر ما في مشكله ما في مشكله حبيبي لا تساج سندرسنال كم الحين وصلنا 8836 ما شاء الله يهدن نو 8836 سو فولو ارغتوتال يقرن بطام تنيش نو 1200 سو نو يمياسفلغو كذا 10000 مولان 10000 سو فولو ارغو سيمتا 1500 سو نبر ادل 1800 سو اهو يمياسفلغان يزو يمطاون بቻ نو اسو سيمتا 1800 ፎሎ ይዞን የመጣው በአሁን ሰዓት ላይ 8800 ፎሎ ነው ስለዚህ አሁን 1200 ነው የሚያስፈልገን ኢንሻአላህ 1200 ፎሎ ያርጉትና እንደፍናታለን እስከዛም ጊፍተሩ 415 ይደርሳል ኦኬ ማሻአላ 8933 ሰው ፎሎ አርግቶታል ያላ ጀማ ፎሎ አርጉት 6000 ሰው አለን ማሻአላ ታብታቡም 10 ሚሊዮን እንገባ ነው ማሻአላ 10 ሚሊዮን እንገባ ነው ما شاء الله 9000 شوف 9000 حبيبي اوريك انا ده استنى شوف ما شاء الله 9000 عندك 9000 متابعين شوف ما شاء الله الله يبارك فيهم كلهم يا رب 9000 متابعين 9000 قبا ما شاء الله 9000 اسكاونس 9000 عند متوال مسقبتوال 9700 9080 ما شاء الله يلا يا جماعة 10 شي الناس قبو زاري دسي بلو زاري 10 مدفن على البت هين دمو نيا عاكتنو 10 الناس قبو هالن بيتسا 10 الناس قبو هالن أبشرو زاري دسي بلو شكرا 10 شي الناس قبو سند قبو هالن 9080 عند متو ዛሬ ደስ ብሎት ይተኛል ይ والله እስኪ አስባችሁታል እሱን ዛሬ ምን ያህል ደስኛ እንደሚሆን አስባችሁታል ለአንዳንዳችን ይሄ ኖርማል ይመስላል ይችላል እሱ ግን በጣም ነው የሚደሰተው 10000 ፎሎ እሱ ይሄን 1000 ለመግባት እኮ ጋስ ለመግባት ስንት ስቀራ ስንት መከራ አይቶ ነው ግን እኔ ግን ልንገራችሁ አንድ ነገር ይሄ ሰው እናትና አባቱ በጣም ይወዱታል ዱዓ ያረጉለታል የእናትና አባቱ ይخدመ ነው ከነሱ ጋር አብሮ ነው የሚኖረው ስለዚህ የእናትና አባቱን መخدም በጣም ትልቅ ነገር ነው የነሱ ዱዓ ነው ማለት ማሻአላ 9362 9362 ሰው ፎሎ አርግቶታል ማሻአላ ባጊ 600 አሽኻስ 600 አሽኻስ 600 ሰው ነው የቀረው 600 ሰው ነው የቀረው 9400 ገብቷል ያ ጀማ ያላ ሽዱ ይልኩ 9400 ገብቷል ያ ጀማ ፋድል 600 አሽኻስ بعدين يدخل 10000 اليوم ندخل 10000 ان شاء الله يلا ان شاء الله الله يبارك فيكم يا رب 9422 9422 سو فولو ارغوتوتال ما شاء الله ان شاء الله الله يبارك تعرف اليوم كم ناس دخلوا يعني في اللايف حقي كلهم كم اليوم كم ناس شافوك انت
10,000 يعني تقريبا كل الناس اللي دخلوا اللي دخلوا وخرج اللي دخلوا وخرجوا. يعني في ناس بعد الناس تخش وتخرج تخش وتخرج تقريبا كلها لغاية الحين. كم ناس دخل في اللايف تعرف؟ كم؟ أنت تعرف أكثر من اللي ينصح. أيوة بس أنت يعني تعتقد كم؟ يعني أعتقد 50,000 يعني أكثر. 60,000 أكثر. 70 أكثر. 80 أكثر. 90 أكثر. 100 أكثر. 150 أكثر. لا 128,000 ناس دخلوا في اللايف حقنا اليوم. ماشي ما شاء الله ما شاء الله. 128 شخص دخلوا اللايف شافوك اليوم. 128 شخص. متو حاسم منت شي سو زاري لايف ونين لايف تكتاتلو تال متو شي متو حاسم منت شي سو أسوأ تال بطام زنو. طيب خلينا نشوف كم دخلت الحين حبيبي كم دخلت يلا كم نشوف كم دخل. 10 الله أكبر الله أكبر. 9,584 زتنيشي 584 درسوتال 450 يقروا يا جماعة 450 فاضل 450 عشان يدخل 10,000 10,000 متابعين. 10 شي فولو يا جنيال زاري إن شاء الله يا جماعة 10 شي فولو الناس قبوا فاضل 300 300 300 فاضل 300 الحين 9,600 ناس متابعينك ما شاء الله حبيبي.